ڀائي، اڄ ڀلا ڀاڄي ۾ لونگ ئي مرچ وڌا اٿئي ڇا؟ وات مان ناسن مان پاڻي پيو ٿو هلي. جيڪو ڪجهه اٿئي ماٺ ڪري ويهي کاء. وري جيڪڏهن مان ڪجهه چونديمانء، پوء وري چوندين ٻائي اچي هروڀرو بتال ٿي آ. مجري! ڇا ٿيو؟ تنهنجو خط آيو آ. هوٽل واري چيو ته مجري کي ڏجان. ٿورا وڃ. وڃي کڙپيلي کان خط کڻي اچ. وري الائي ڪنهن جو خط آيو آ. خط؟ مجيري، ڪنهن جو خط ٿي سگهي ٿو؟ مون صدر پاڪستان کي خط لکيو هو. خط ۾ لکيومانس ته اسان بابا وڏي مصيبت ۾ آهيون. مون کي ائين ٿو لڳي ته صدر پاڪستان خط جو جواب موڪليو هوندو. هائو سائين، صدر اصلي ايڏو واندو ويٺو آهي جو سائين جن کي خط جو جواب ڏنو هوندن. هي وٺ چانهه پي. صدر خط لکيو هوندو جواب ڏنو هوندئين. رنه چوين ڇا ٿي؟ هه؟ پير هجي يا مير هجي پر مجيريء جهڙو ڪير به ڪونهي. بابا هي وٺ خط. هاڻي پڙهي ٻڌاء. پڙهان ٿو ڇورا پڙهان ٿو. ايڏي تڪڙ ٿي ڇا؟ مجيري، مان ڳالهه ٻڌندي لڄي ٿي ٿيان. تون ڳالهه ڪندي لڄي نٿو ٿي. ايترو به ويل نه آهيان جيترو تون سمجهين ٿي. ٿڌي ٿي ٿورو ٿڌي ٿي. مان توهان ٻنهي ماء پٽ کي خط پڙهي ٿو ٻڌايان. مان رڳو چانهه پيان ۽ ٻاهرون ٿي موٽي اچان. هائوس.